ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. حمد و ثنا کبریائی بڑائی اقداری تنہائی بادشاہی شہنشاہی اور ہما قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات وبرکات واسطے جس کائنات دا خالق مالک اور قابل ہے. فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر. درود و سلام امام الاولین والآخرین امام الانبیاء والمرسلین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین امام الثقلین امام الشیخین امام الحسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات سردار میرے اور تواڈے دلا دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمائی. احباب گرامی قدر اللہ پاک دی توفیق دے نال مرکزی جمعیت اہل حدیث دی قیادت دے زیر سایہ تحصیلی کانفرنس نہایت ہی کامیابی اور کامرانی دے نال جاری و ساری. جماعت دے اقابر ذمہ داران قائدین بزرگ اسٹیج تے تشریف فرمانے. جامع ترمذی اندر حدیث ہے پیغمبر رحمت نے فرمایا ہے کہ اللہ پاک مسافر دی دعا رد نہیں کر دے. تو جو میرے پر رکھو میں ایک دعا کرنی چاہنا محبت دے نال آمین کہنا. اے اللہ ساڈی اج دی اس عظیم الشان تحصیلی کانفرنس نو قبول و منظور فرما کے اللہ سانو بار بار بیت اللہ دے حج اور عمرے نصیب فرما. آمین. اگر کوئی بے اولاد ہے تے اللہ پاک اس نو نرینہ اولاد عطا فرما. آمین. بیمار اور تنگ دست دکھی لوگاں دی پریشانیاں دور فرما. آمین. الہ العالمین کل قیامت والے دن اسی تانوں حساب نہیں دے سکدے. دنیا تے حساب کر دینے ہاں ساڈے جیا پاپی ساڈے جیا گناہگار ساڈے جیا خطاکار اور ساڈے جیا سیاکار کوئی نہیں. لیکن اللہ تیری عزت دی قسم ہے اگر ساڈے جیا خطاکار کوئی نہیں تے تیرے جیا بخشنہار بھی کوئی نہیں. الہ العالمین کل قیامت والے دن جدو تیری بارگاہ دے اندر پیشی ہوئے مسلک حقا واسطے دین اسلام واسطے اے محنتاں اے کوششاں اے کاوشاں اے قربانیاں اپنی رحمت دے نال قبول و منظور فرما کے اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما. آواز نہیں آئی محبت دے نال آمین کہہ دیو. اللہ بغیر حساب دے جنت نصیب فرما. بغیر حساب دے جنت دا داخلہ نصیب فرما. احباب گرامی قدر سیرت و نبی دے حوالے دے نال جو میں دلائل تساں احباب دے پیش خدمت کرنے چاہنا آمد و رفت دا سلسلہ بند کر دیو. سنجیدگی دے نال تشریف رکھو. انشاءاللہ الرحمن میں پیغمبر دی سیرت بھی بیان کرنی چاہنا اور ضمنی طور تے میرے مسلک دے بارے جو اتہامات اور الزامات اور شبہات نے دلائل دے نال
ان اتحامات الزامات اور شبہات دا اشارہ بھی کرنا چاہنا اور میں سمجھنا ہاں اس اکٹھ دا کوئی فائدہ نہیں ایسے پروگرام دا کوئی فائدہ نہیں جیدے نال لوگاں دے اتحامات الزامات اور شبہات نو دور نہ کیتا جائے اور اپنے مسلک دے بارے آن والیاں تہمتاں نو دلائل دے نال اپنے مسلک دی برات نہ کیتی جائے احباب گرامی قدر اے بات میں پوری جرت اور بصیرت دے نال تمہیدی طور تے کہنا چاہنا کہ اس زندگی دے اندر اللہ دی اس زمین تے ہر معاملے اندر شک و شبہ ہو سکتا ہے ہر مسئلے اندر شک و شبہ ہو سکتا ہے لیکن اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا کہ مسلک حق اہل حدیث دی صداقت اندر کوئی شک و شبہ نہیں ہو سکتا جویں اسلام دی حقانیت اندر کوئی شک نہیں ایویں مسلک اہل حدیث دی حقانیت اندر کوئی شک نہیں صرف دعویٰ نہیں توجہ فرمانا جو کالجز اور یونیورسٹیز دے طلباء تشریف فرمانے اور جو دوستو حباب مسلک دی اپنے دل دے اندر تڑپ رکھ دینے آئیے میں اس دی وجوہات بیان کرا کہ اہل حدیث مسلک دی صداقت اور حقانیت دے اندر شک و شبہ کیوں نہیں اس دی وجہ ہے کہ جو دین اسلام ہے وہی مسلک اہل حدیث ہے اہل حدیث مسلک دے اندر ان دین اسلام دے اندر ایک انچ بھر دی کمی بیشی نہیں کی تھی جو دین اللہ پاک نے قرآن اندر اتارے ہے جو دین اللہ پاک نے آمینہ دے در یتیم جناب محمد اتنا بڑا اجتماع اور اتنا بڑا بخل کے درود دی آواز نہیں آئی ذرا بیدار ہو کے پیغمبر تے درود پاک پڑھنا اللہ پاک دی توفیق دے نال اہل حدیث نے دین اسلام دے اندر ایک انچ دی کمی بیشی نہیں کی تھی جو دین اللہ نے قرآن اندر اتارے ہے اور جو دین اللہ پاک نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مبارک دل تے اتارے ہے اہل حدیث نے اس دی ہی دعوت دیتی ہے جاؤ ضلع ناروال دے باسیو اللہ دی توفیق دے نال اللہ دی زمین تے کوئی بندہ کوئی ایک عقیدہ پیش نہیں کر سکدا جڑا اہل حدیث دے علماء نے اپنے حجرے اندر بیٹھ کے کڑیا ہوئے میں اللہ دی توفیق دے نال تواڈے سامنے درجنوں عقیدے ایسے پیش کر سکنا جنہاں دا تعلق نہ رب دے قرآن دے نال ہے جنہاں دا تعلق نہ پیغمبر دی سنت دے نال ہے جنہاں دا تعلق نہ صحابہ دی زندگی دے نال ہے اور جڑے عقیدے اس 14ویں صدی دے اندر کڑے گئے جنہاں عقیدیاں دا تعلق نہ بخاری دے نال ہے جنہاں عقیدیاں دا تعلق نہ مسلم دے نال ہے جنہاں عقیدیاں دا تعلق نہ صحاح ستہ دے نال ہے الحمدللہ اللہ دی زمین تے اہل حدیث ان عقائد دا علم بردار ہے جو عقائد اللہ نے آسمان تو نازل فرمائے نے اہل حدیث مسلک دی حقانیت اور صداقت شک و شبہ کیوں نہیں ہو سکدا اے دی وجہ کہ مسلک اہل حدیث دی بنیاد اے احادیث صحیحہ تے ہے الحمدللہ نماز تو لے کے ولادت تو لے کے تدفین تک دے تمام مراحل اہل حدیث پیغمبر دی صحیح احادیث دے مطابق طے کردا ہے وگرنہ میں اللہ دی توفیق دے نال اس اسٹیج تے بیٹھا تواڈے سامنے درجنوں نہیں سینکڑوں ایسے مسائل بیان کر سکنا سینکڑوں ایسے مروجہ احکامات بیان کر سکنا کہ جنہ دی بنیاد عہد صحیحہ تے نہیں بلکہ من کڑت روایات تے ہے موضوع روایات تے ہے منکر روایات تے ہے ضعیف جدن یا ضعیف روایات تے ہے آئیے لوگو اہل حدیث مسلک دے اندر شک و شبہ کیوں نہیں کہ اہل حدیث نے کسی بھی امام دی تقلید دی دعوت نہیں دیتی بلکہ اہل حدیث نے مدینے دے تاجدار دے اتباع دی دعوت دیتی ہے پیغمبر علیہ السلام دی اطاعت دی دعوت دیتی ہے اور میں پوری بصیرت دے نال بات کہنی چاہنا کہ پیغمبر دے نال محبت دے معاملے اندر پیغمبر دے نال چاہت اور عقیدت دے معاملے اندر جنہ غیرت مند اہل حدیث ہے ایدی کوئی مثال زمین تے نظر نہیں آ رہی آئیے میں ایک غیرت دی مثال دینا ساڈے عقائد دے امام امام الانبیاء نے ساڈی روح دے امام امام الانبیاء نے ساڈی فروع دے امام امام الانبیاء نے ساڈی فقہ دے امام امام الانبیاء نے ساڈے تصوف دے امام امام الانبیاء نے ساڈی امیری غریبی دے امام امام الانبیاء نے ساڈے جنازے موت دے امام امام الانبیاء نے ساڈی قیامت اور جنت دے امام امام الانبیاء نے جاؤ اللہ
دی زمین تے چکر لگاؤ. لوگاں نے عقائد دا امام الگ بنایا ہے, فقہ دا امام الگ بنایا ہے, تصوف دا امام الگ بنایا ہے, فروع دا امام الگ بنایا ہے. اہل حدیث دی غیرت, اہل حدیث دی محبت دیکھ لو. اہل حدیث نے اپنے انگ انگ دا, لمحے لمحے دا اگر امام منیا ہے تو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو منیا ہے. حضرات محبت دے نال میں اعتراف دا جواب دینا چاہنا. کیا جاندا ہے جی تسی امام ابو حنیفہ نال پیار کردے ہو رحمت اللہ علیہ, حنفی کیوں نہیں جے کہلام دے؟ امام مالک نال پیار کردے جے, مالکی کیوں نہیں کہلام دے؟ امام شافی اور احمد بن حنبل نال پیار کردے جے, شافی حنبلی کیوں نہیں کہلاندے؟ امام جعفر صادق نال پیار کردے جے, جعفری کیوں نہیں کہلاندے؟ پیر عبد القادر جیلانی نال پیار کردے جے, جیلانی کیوں نہیں کہلاندے؟ اور ضلع ناروال دے اہل حدیث ہو, آئیے میں اس سوال دا جواب دیاں. اہل حدیث امتیاں وال نسبت کیوں نہیں کردا؟ اودی وجہ اے وے کہ اسی تے نبی علیہ الصلوۃ والسلام نو چھڈ کے کسے غیر نبی وال نسبت نہیں کی. حضرت عیسیٰ نال اسی پیار کرنے ہاں لیکن اسی عیسائی نہیں کہلاندے, حضرت موسیٰ نال اسی پیار کرنے ہاں اسی موسوی نہیں کہلاندے, اسی تے محمدی کہلانے ہاں, اہل حدیث کہلانے ہاں. اہل حدیث نے نبی پاک نو چھڑ کے کسے غیر نبی وال نسبت نہیں کیتی, کسے امتی وال نسبت کینے کر سکتا ہے؟ اے نسبت دے معاملے اندر بھی اہل حدیث دی غیرت ہے. آئیے لوگو میں پیغمبر دی سیرت بیان کراں, اپنے مسلک دی صداقت دا پہلو بھی بیان کراں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا حیا حضرت آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء اور رسل نے کیتا ہے, ساڈے پیغمبر دا حیا زمین و آسمان دے ملائکہ نے کیتا ہے, جنات نے کیتا ہے, پہاڑا نے کیتا ہے, جانوراں نے کیتا ہے. حتیٰ کہ میں حدیث دی کتاب اندر پڑھے ہے ساڑھے پیغمبر دا حیاء اور ساڑھے پیغمبر نال پیار فضا اندر اڑن والے پرندیاں نے بھی کیتا ہے. اینا ہے مقام مصطفیٰ. آئیے نہیں سمجھے, میں دلائل دینے چاہنا. قرآن پاک اندر آیت موجود ہے نا کہ نبی کل کائنات دی نبوت اور رسالت دے بارے اللہ پاک نے فرمایا, اگر اے نبیو تواڈی نبوت دا سکہ چل رہا ہوئے اور میرا آخر الزماں پیغمبر آ جائے, اپنی نبوتاں رسالتاں دا سکہ ختم کر دینا ہے اور میرے آخر الزماں پیغمبر تے ایمان بھی لانا ہے, میرے آخر الزماں پیغمبر دا کلمہ بھی پڑھنا ہے. میرے یزدانی شہید رحمت اللہ علیہ جدوں قرآن پاک دی اس آیت دا تذکرہ کر دینا تے جھوم کے بڑی للکار دے نال فرمایا کر دے, جدوں پیغمبر دی نبوت اور رسالت دی موجودگی اندر کسے دوسرے نبی دی نبوت دا سکہ نہیں چل سکدا, پھر مل کے بولو کسے امام دی امامت دا سکہ بھی چل سکدا نہیں؟ چل سکدا. حضرات اللہ پاک نے نبی پاک دی نبوت و رسالت دا عہد سارے انبیاء دے کولوں لے آئے. پتا لگیا مقام مصطفیٰ بہت زیادہ ہے, انبیاء اور رسل نے بھی پیغمبر دا حیاء کیتا ہے, پیغمبر دا احترام کیتا ہے, پیغمبر نال پیار کیتا ہے. حضرات بخاری پاک اندر ایک حدیث پاک ہے, ذرا میرے پاک پیغمبر تے درود پاک پڑھنا. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جدوں جبریل معراج دی رات لے کے گئے, پہلے آسمان تے ملاقات حضرت عیسیٰ دے نال ہوئی ہے, دوسرے تیسرے چوتھے پانچویں چھٹے ساتویں انہاں سارے آسمانوں تے نبیاں نال ملاقات ہوئی ہے. جس نبی نے بھی ساڈے آخر الزماں پیغمبر نو دیکھے ہے, کسے نے بھی ساڈے نبی دے کولوں تعارف نہیں پوچھیا, آپ دے قبیلے دا نام نہیں پوچھیا, آپ دا نام نامی نہیں پوچھیا, آپ دا حسب و نسب نہیں پوچھیا, بلکہ میں بخاری پاک اندر پڑھے ہے جننے بھی امام الانبیاء نو دیکھے ہے نا آگے بڑھ کے پیغمبر دا استقبال کر رہے نے, پیغمبر نو سلام کر رہے نے تے پیغمبر دے چہرے دا دیدار کر رہے نے. سبحان اللہ. کوئی کہہ رہا مرحبا بالنبی صالح, کوئی کہہ رہا مرحبا بابن صالح, کوئی کہہ رہا مرحبا بالاخ صالح. حضرات بخاری پاک دی اس روایت نے واضح کر دیتا ہے سارے نبی اور رسول ساڈے پیغمبر دا حیا کردے نے. آئیے میں ایک قدم آگے بڑھا, زمین و آسمان دے اندر جتنے فرشتے نے سارے پیغمبر نو پہچان دے نے, پیغمبر دی حدیث دا حیا کردے نے, پیغمبر دے نال محبت و عقیدت رکھدے نے. اے جڑی میں بخاری پاک دی حدیث پڑھی ہے
ਇਹਦੇ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਫਰਮਾਨ। ਜਦੋਂ ਸਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਹਜ਼ਰਤ ਜਬਰੀਲ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਗਏ ਨਾ ਪਹਿਲੇ ਆਸਮਾਨ ਵੱਲ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਇੰਜ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਇਆ। ਜਦੋਂ ਪਹਿਲੇ ਆਸਮਾਨ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟ ਗਿਆ, ਪਹਿਲੇ ਆਸਮਾਨ ਦਾ ਫਰਿਸ਼ਤਾ ਕਹਿੰਦਾ ਮਨ ਕੌਣ? ਹਜ਼ਰਤ ਜਬਰੀਲ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਆਨਾ ਜਬਰੀਲ, ਮੈਂ ਜਬਰੀਲ ਹਾਂ। ਪਹਿਲੇ ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਕਿਹਾ ਮਮ ਮਾਗ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੌਣ? ਹਜ਼ਰਤ ਜਬਰੀਲ ਸਲਾਮ ਦੇ, ਉਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਹਸਬੋ ਨਸਬ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਕੌਮ ਕਬੀਲਾ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਈ ਔਸਾਫ ਖਸਾਇਸ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤੇ, ਕੋਈ ਲੰਬੀ ਚੌੜੀ ਤਾਰਫ ਦੀ ਫਰਿਸ਼ਤ ਪੇਸ਼ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹਜ਼ਰਤ ਜਬਰੀਲ ਨੇ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹੀ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਨਾਲ ਨੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਫਰਿਸ਼ਤਾ ਪਹਿਚਾਣ ਗਿਆ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲ ਗਿਆ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਪਤਾ ਇਹ ਚੱਲਿਆ ਕਿ ਆਸਮਾਨ ਦੇ ਮਾਸੂਮ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣਦੇ ਨੇ। ਔਰ ਮੈਂ ਬੁਖਾਰੀ ਪਾਕ ਅੰਦਰ ਪੜਿਆ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੋ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਇਮਾਮੇ ਮਾਸੂਮ ਮੰਨੇ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਸਮਾਨ ਦੇ ਮਾਸੂਮ ਵੀ ਪਹਿਚਾਣਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਜਬਰੀਲ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਸਮਾਨ ਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦਾ ਹਰ ਆਸਮਾਨ ਤੇ ਨਾਮ ਲਈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਸਾਡੇ ਪੈਗੰਬਰ ਆਸਮਾਨ ਦੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਤੇ ਚੜ੍ਹਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਔਰ ਜਾਮੇ ਤਿਰਮਸੀ ਅੰਦਰ ਇੱਕ ਮੈਂ ਹਦੀਸ਼ੇ ਪਾਕ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਨਬੀ ਕੁਲ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਫਰਿਸ਼ਤਾ ਇੱਕ ਦਿਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਅਹਿਲੇ ਹਦੀਸੋ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦਾ ਸੁਣੋ ਅਸੀਂ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਪੈਗੰਬਰ ਦਾ ਮੁਕਾਮ ਬਿਆਨ ਕਰਨੇ ਆ। ਇੱਕ ਫਰਿਸ਼ਤਾ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ, ਸਬਬ ਕੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਜਦੋਂ ਦਾ ਬਣਾਇਆ ਤੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਗਿਆ? ਆਂਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣ ਦੀ ਇੱਕ ਹੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ, ਅੱਲਾਹ ਜ਼ਮੀਨ ਤੇ ਉਤਰਨ ਦੀ ਇੱਕ ਹੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ, ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਉਤਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਤੇਰੇ ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਜਾ ਕੇ ਦੀਦਾਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਤੇਰੇ ਆਖਰੀ ਨਬੀ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਜ਼ਮੀਨ ਤੇ ਚਲੇ ਜਾਓ, ਮੇਰੇ ਆਖਰੀ ਹਬੀਬ ਨੂੰ ਜਾ ਕੇ ਸਲਾਮ ਵੀ ਕਰੋ, ਮੇਰੇ ਆਖਰੀ ਹਬੀਬ ਦਾ ਜਾ ਕੇ ਦੀਦਾਰ ਵੀ ਕਰੋ, ਔਰ ਨਾਲ ਮੇਰੇ ਆਖਰੂ ਜ਼ਮਾਂ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਬਿਸ਼ਾਰਤ ਸੁਣਾਉਣਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਹਿ ਰਹੇ ਸਨ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਜੰਨਤ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਜਵਾਨਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਔਰ ਸਿਲਾ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਬਾਸ਼ੀਓ, ਔਰ ਫਰਿਸ਼ਤਾ ਆਸਮਾਨ ਤੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਇਆ, ਉਹਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਦੀਦਾਰ ਕੀਤਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਵਾਪਸ ਆਸਮਾਨ ਤੇ ਚਲਾ ਗਿਆ। ਆਜ ਤੱਕ ਉਹ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਆਇਆ। ਪਤਾ ਇਹ ਲੱਗਾ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ ਤੱਕ ਸਾਰੇ ਅੰਬੀਆ ਰਸੂਲ ਸਾਡੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਹਯਾ ਕਰਦੇ ਨੇ, ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਜਬਰੀਲ ਤੋਂ ਲੈ ਕੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਆਖਰੀ ਫਰਿਸ਼ਤੇ ਤੱਕ ਸਾਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਪੈਗੰਬਰ ਦਾ ਹਯਾ ਕਰਦੇ ਨੇ। ਬਲਕਿ ਮੈਂ ਜਦੋਂ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਪੜ੍ਹਦਾ ਸੂਰਤ ਉਲ ਅਹਜ਼ਾਬ ਅੰਦਰ ਗਿਆ ਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਪਿਆਰ ਦਾ ਪਤਾ ਇਸ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਵੀ ਲੱਗਿਆ ਕਿ ਫਰਿਸ਼ਤੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਇਨੱਲਾਹਾ ਵਮਲਾਇਕਤਹੁ ਯੁਸੱਲੂਨਾ ਅਲਨ ਨਬੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما। ਜ਼ਮੀਨ ਓ ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਦੇ ਸਾਡੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਸਲਾਮ ਪੜ ਰਹੇ ਨੇ, ਸਲਾਵਾਤ ਪੜ ਰਹੇ ਨੇ, ਦਰੂਦ ਪੜ ਰਹੇ ਨੇ, ਪੈਗੰਬਰ ਦੇ ਦਰਜਾਤ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦੀ ਦੁਆ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਆਇਓ ਲੋਗੋ ਮੈਂ ਸ਼ੁਬਹਾਤ ਦੂਰ ਕਰਾਂ, ਇਲਜ਼ਾਮਾਤ ਦੂਰ ਕਰਾਂ। ਕੌਣ ਕਹਿੰਦਾ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਆਪਣੇ ਵੱਡੇ ਭਰਾ ਦੇ ਬਰਾਬਰ ਜਾਣਦੇ ਨੇ? ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ, ਅਸੀਂ ਤੇ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਨੂੰ ਸਈਦੁਲ ਬਸ਼ਰ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਾਕ ਬਾਦਾਂ ਦਾ ਇਮਾਮ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਇਮਾਮ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਨਬੀਆਂ ਰਸੂਲਾਂ ਦਾ ਇਮਾਮ ਮੰਨਦੇ ਹਾਂ। ਆਈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਹਯਾ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ ਤੱਕ ਸਾਰਿਆਂ ਨਬੀਆਂ ਵੀ ਕੀਤਾ, ਜ਼ਮੀਨ ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਵੀ ਕੀਤਾ, ਜਿੰਨਾਤ ਨੇ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਹਯਾ ਕੀਤਾ। ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਦੋ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲ ਅਸਾਈ ਜਿੰਨ ਆਏ, ਸੂਰਾ ਅਹਕਾਬ ਬਿਆਨ ਕਰਦੀ ਹੈ ਜਦੋਂ ਪੈਗੰਬਰ ਦਾ ਦੀਦਾਰ ਕੀਤਾ ਤੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਸਾਈ ਜਿੰਨ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ। 29ਵਾਂ ਪਾਰਾ ਤੇ ਸੂਰਾ
ਸੂਰਾ ਚਿੰਨ ਬਿਆਨ ਕਰ ਦਈਏ। ਜਦੋਂ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲ ਮੁਸ਼ਰਕ ਚਿੰਨ ਆਏ, ਪੈਗੰਬਰ ਕੋਲੋਂ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਪੈਗੰਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦਾ ਦੀਦਾਰ ਕੀਤਾ, ਤੇ ਮੁਸ਼ਰਕ ਜਿੰਨ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ, ਫਕਾਲੂ ਇੰਨਾ ਸਮਿਉਨਾ ਕੁਰਆਨਨ ਅਜਬਾ ਯਹਦੀ ਇਲਰ ਰੁਸ਼ਦ ਫਆਮਨਾ ਬਿਹੀ ਯਹਦੀ ਇਲਰ ਰੁਸ਼ਦ ਫਆਮਨਾ ਬਿਹੀ ਵਲਨ ਮੁਸ਼ਰਕਾ ਬਿਰਬਨਾ ਅਹਦਾ। ਮੁਸ਼ਰਕ ਜਿੰਨਾਤ ਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਖੈਰੁੱਲਾ ਦੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਖੈਰੁੱਲਾ ਦੇ ਚੜਾਵੇ ਨਹੀਂ ਚਾੜਾਂਗੇ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਕਬਰ ਤੇ ਸ਼ਹੀਦਾ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਪਾਕ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਗੈਰ ਦੇ ਕੋਲੋਂ ਮਦਦ ਨਹੀਂ ਮੰਗਾਂਗੇ, ਅੱਜ ਤੋਂ ਇਲਾਵਾ ਅੱਲਾ ਪਾਕ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਗੈਰ ਨੂੰ ਸ਼ਹੀਦਾ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ। ਸੁਣੋ ਇਹ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦੀ ਦਾਵਤ ਕੀ ਹੈ? ਜਦੋਂ ਬੰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪਹਿਚਾਣਦਾ ਨਾ, ਉਹਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਿਰਕ ਦੀ ਨਫ਼ਰਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਤੌਹੀਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਤੌਹੀਦ ਦੇ ਮਾਮਲੇ ਅੰਦਰ ਖੈਰਤਮੰਦ ਕਿਉਂ ਹੈ? ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੇ ਮਾਮਲੇ ਅੰਦਰ ਹਸਾਸ ਕਿਉਂ ਹੈ? ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਵੀ ਅਸੀਂ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਚੁੱਕੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ, ਲੇਕਿਨ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਦੇ ਨਾਰੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲਗਾਉਂਦਾ? ਕਿਉਂਕਿ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਦਾ ਨਾਰਾ ਸ਼ਿਰਕ ਹੈ। ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ, ਲੇਕਿਨ ਯਾ ਗੌਸ਼ੇ ਆਦਮ ਮਦਦ ਦਾ ਨਾਰਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲਗਾਉਂਦਾ? ਕਿਉਂਕਿ ਅਕੀਦਾ ਤੌਹੀਦ ਦੇ ਖਿਲਾਫ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਗੈਰੁੱਲਾ ਨੂੰ ਸਜਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦਾ? ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਪੁਖਤਾ ਕਬਰਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਣਾਉਂਦਾ? ਹਾਲਾਂਕਿ ਮੇਰੀ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ ਬੜੇ ਬੜੇ ਔਲੀਆ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਬੜੇ ਬੜੇ ਮੁਹੱਦਸੀਨ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਅਲਾਮਾ ਸ਼ਹੀਦ ਦੀ ਕਬਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਹਬੀਬੁਰ ਰਹਿਮਾਨੀ ਗਜ਼ਦਾਨੀ ਦੀ ਕਬਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਇਮਾਮ ਅਬਦੁਲ ਮੰਨਾ ਨੂਰਪੁਰੀ ਦੀ ਕਬਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਹਾਂ ਇਮਾਮ ਜ਼ੁਬੈਰ ਅਲੀ ਸਈਦ ਦੀ ਕਬਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਇਮਾਮ ਅਲਬਾਨੀ ਦੀ ਕਬਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਇਮਾਮ ਇਬਨੇ ਬਾਗ ਦੀ ਕਬਰ ਮੌਜੂਦ ਹੈ। ਓਏ ਅਹਿਲੇ ਹਦੀਸੋ, ਅਸੀਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਪੁਖਤਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਣਾਇਆ? ਅਸੀਂ ਕਬਰਾਂ ਤੇ ਚਾਦਰਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਚਾੜੀਆਂ? ਅਸੀਂ ਕਬਰਾਂ ਦੇ ਤਵਾਫ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤੇ? ਅਸੀਂ ਕਬਰਾਂ ਤੇ ਨਜ਼ਰੋ ਨਿਆਸ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੱਤੀ? ਅਸੀਂ ਕਬਰਾਂ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਸਜਦੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤੇ? ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਚੁੱਕੇ ਹਾਂ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਜਾਂਦਾ, ਉਦੋਂ ਉਹਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਸ਼ਿਰਕ ਦੀ ਨਫ਼ਰਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਤੌਹੀਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੇ ਉਹ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਐਲਾਨ ਕੀ ਕਰਦਾ? ਵੱਲਨ ਨੁਸ਼ਰਿਕਾ ਵੱਲਨ ਨੁਸ਼ਰਿਕਾ ਬੇ ਰੱਬਨਾ ਅਹਦਾ। ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਲੇਕਿਨ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਮੰਨਾਂ ਕਿ ਅੱਜ ਦੇ ਆਸ਼ਕ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪਹਿਚਾਣਿਆ, ਅੱਜ ਦੇ ਆਸ਼ਕ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਜਾਣਿਆ? ਤੇਰੇ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਅੰਦਰ, ਤੇਰੇ ਲਾਹੌਰ ਸਿਆਲਕੋਟ ਪਸ਼ਰੂਰ ਦੇ ਅੰਦਰ ਕਾਇਨਾਤ ਦਾ ਬਦਤਰੀਨ ਘਟੀਆ ਤਰੀਨ ਸ਼ਿਰਕ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ। ਇਹ ਆਪਣੀ ਗੱਡੀ ਚਲਾਉਂਦਾ, ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਟਾਕੀ ਬੰਨਦਾ, ਆਪਣਾ ਰਕਸ਼ਾ ਚਲਾਉਂਦਾ, ਬੱਚੇ ਦੇ ਜੂਤੇ ਟਾਂਗਦਾ, ਇਹ ਗੱਡੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਦਰੂਦ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਐਤਲ ਕੁਰਸੀ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਫਾਤਿਹਾ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਬਕਰਾ ਦੀਆਂ ਆਖਰੀ ਦੁਆਇਤਾਂ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਇਹ ਆਪਣੀ ਗੱਡੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਖਰੀ ਤਿੰਨੋਂ ਕੁੱਲ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਬਲਕਿ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਕਾਲੀ ਟਾਕੀ ਬੰਨਦਾ, ਬੱਚੇ ਦੇ ਜੂਤੇ ਟਾਂਗਦਾ। ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛ, ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਤੂੰ ਗੱਡੀ ਨਾਲ ਟਾਕੀ ਕਿਉਂ ਬੰਨੀ ਹੈ? ਆਂਦਾ, ਮੈਨੂੰ ਐਕਸੀਡੈਂਟ ਤੋਂ ਬਚਾਉਂਦੀ ਹੈ ਤੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਟਾਕੀ ਬਚਾਉਂਦੀ ਹੈ। ਆਂਦਾ, ਮੈਨੂੰ ਨਦਰੇ ਬੱਦ ਤੋਂ ਬਚਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਬੱਚੇ ਦੇ ਜੂਤੇ ਬਚਾਉਂਦੇ ਨੇ। ਔਰ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਇਤਨਾ ਬਦਤਰੀਨ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਕੁਰੈਸ਼ ਮੱਕਾ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਮੌਜੂਦ ਨਹੀਂ। ਆਈ ਇਹ ਸੀਰਤ ਨਬੀ ਦਾ ਸੰਜੀਦਾ ਪੈਗਾਮ ਹੈ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਚੁੱਕੇ ਹੋ, ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਤੌਹੀਦ ਦੀ ਅਸਮਤ ਪੈਦਾ ਕਰ, ਅਗਰ ਅਕੀਦਾ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਚੁੱਕੇ ਹੋ, ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਿਰਕ ਦੀ ਨਫ਼ਰਤ ਪੈਦਾ ਕਰ, ਅਗਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਚੁੱਕੇ ਹੋ, ਸ਼ਿਰਕ ਦੇ ਤੌਰ ਚੋਰ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰਕੇ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੇ ਅਲਮ ਨੂੰ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਐਲਾਨ ਕਰ ਦੇ, ਯਾ ਅਯੂਹਾ ਨਬੀਓ ਇੰਨਾ ਅਰਸਲਨਾਕਾ ਸ਼ਾਹਿਦਾਂ ਵਾ ਮੁਬਸ਼ਿਰਾਂ ਵਾ ਨਜ਼ੀਰਾਂ ਵਾ ਦਾਈਆਂ ਇਲੱਲਾਹ ਬੇਦਨਹੀ ਵਸ਼ਰਾਜਮ ਮੁਨੀਰਾ। ਆਈਏ ਸੀਰਤ ਨਬੀ ਦਾ ਪੈਗਾਮ ਕੀ ਹੈ? ਅਗਰ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣਿਆ, ਫਿਰ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਜੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣਿਆ, ਜਿੱਥੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਆ ਜਾਏ, ਉੱਥੇ ਆਪਣੇ ਪਿੰਡ ਦਾ ਮੌਲਵੀ ਨਾ ਪੇਸ਼ ਕਰਿਆ ਕਰ, ਇਮਾਮ ਨਾ ਪੇਸ਼ ਕਰਿਆ ਕਰ, ਬਾਬਾ ਨਾ ਪੇਸ਼ ਕਰਿਆ ਕਰ, ਦਰਵੇਸ਼ ਨਾ ਪੇਸ਼ ਕਰਿਆ ਕਰ, ਆਪਣੀ ਫਿਕਾ ਨਾ ਪੇਸ਼ ਕਰਿਆ ਕਰ, ਜਿੱਥੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਦੀਸ ਆ ਜਾਏ, ਆਮ ਨਾ ਮੁਸੱਦਕ ਨਾ ਸਮੇ ਨਾ ਵਾਤਾ ਨਾ ਕਿਆ ਕਰ। ਹਜ਼ਰਤ, ਆਈਏ ਮੁਸਲਿਮ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਹਦੀਸੇ ਪਾਕ ਮੌਜੂਦ ਹੈ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ
پیر و مرشد امام الانبیاء مکہ مکرمہ دے اندر ایک پہاڑی ہے, پہاڑی دا نام ہیرا پہاڑی ہے, میرے پیغمبر ہیرا پہاڑی تے کھڑے نے, حضرات میرے پیغمبر ہیرا پہاڑی تے کھڑے نے, اچانک ہیرا پہاڑی نے ہلنا شروع کر دیتا, ہیرا پہاڑی تے حرکت آ گئی ہے. میرے پیغمبر نے اپنی حدیث دا ایک ٹکڑا پڑھیا, آپ نے فرمایا اس کن ہیرا, ہیرا اپنی جگہ تے ٹھہر جا, ہیرا اپنی جگہ تے تھم جا, ہیرا اپنی جگہ تے رک جا, تیرا قد 5 فٹ 5.5 فٹ درجنا پیغمبر دیاں دی شانی مندا, میں نبی پاک دی حدیث پڑھنا مینوں جواب ملدا کر سب حدیث تے ٹھیک ہے نہیں جے پنڈ دا مولوی مندا, حدیث ٹھیک جے پر میرا بابا نہیں جے مندا, حدیث ٹھیک جے پر میرا ملنگ نہیں جے مندا, میں کیویں مننا کہ نبی دا مقام تو پہچانے ہے, نبی پاک دا مقام تے پہاڑی نے بھی پہچانے ہے. آپ نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہیرا اپنی جگہ تے تھم جا, ہیرا اپنی جگہ تے ٹھہر جا, ہیرا اپنی جگہ تے رک جا. صحابہ بیان کردے نے پہاڑی نے بھی اللہ دے نبی دا حیا کیتا, نبی پاک دی حدیث دی حجیت نو سمجھیا, ادھروں پیغمبر نے حدیث پڑھی ہے, ادھروں پہاڑی اپنی جگہ تے رک گئی ہے. سبحان اللہ. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. آئیے حضرات میں بخاری پاک چو ایک اور حدیث پاک پڑھنی چاہنا, میرے اور تواڈے پیغمبر مدینہ پاک دے اندر ایک پہاڑ, اس پہاڑ دا نام ہے جبل احد, میرے پیغمبر احد پہاڑ دے کھڑے نے, حضرات جدو میرے پیغمبر اول پہاڑ تے کھڑے نے تے پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے, پہاڑ بھی جڑا جھوم اٹھیا لرز اٹھیا تے کپ کپی تاری ہو گئی ہے. نہ کیا کر اہل حدیث پیغمبر نال پیار نہیں کردے, وڈے بھرا دے برابر جاندے نے, باز آ جا اتہامات تو, باز آ جا الزامات تو, باز آ جا شبہات پیدا کرن تو. سنو ساڈی تسلی کانفرنس دا پیغام پیغمبر نال محبت کتنی ہے. اللہ دی قسم ہے میں اج وی مدینے پاک اندر جانا اود پہاڑ تے جانا, این جدو میں اود پہاڑ دے کینکر نو پکڑنا, اود پہاڑ دے ذرے نو پکڑنا, میری اکھاں دے اندر آنسو آ جاندے نے, میں نہ اود دے ذریو میں تواڈی شان تو قربان جاواں, میں تواڈی عصمت تو قربان جاواں. تسی میرے نبی پاک نال پیار کر دے رہ جے تے میرا نبی تواڈے نال پیار کردا رہیا. اہل حدیث دی انہاں ذریاں نال وی پیار کردا ہے جنہاں ذریاں نے میرے پیغمبر نال پیار کیتا ہے. نہ الزام لگایا کر میرے مسلک دے بارے, خیر میرے پیغمبر کھڑے نے پہاڑ جڑا ہلیا ہے. حضرات میرے پیغمبر نے اپنی حدیث دا ایک ٹکڑا پڑھیا ہے, آپ نے فرمایا اس بت احد, احد اپنی جگہ تے ٹھہر جا, احد اپنی جگہ تے رک جا, پھر میں ایتھے رک کے گل کراں گا, تیرا قد 5 فٹ 5.5 فٹ تے 6 فٹ. اسی پیغمبر دیاں درجنہ دی شانہ منیے, اسی کہیے سوسائٹی نہیں مندی, ماحول اجازت نہیں دیندا, میری فقہ اجازت نہیں دیندی, میری تقلید اجازت نہیں دیندی, قاری صاحب دی سان ٹھیک نے مسئلے تسی ٹھیک کر دیو, لیکن میرے پنڈ دا مولوی نہیں مندا. اے تیری پیغمبر نال محبت تے عقیدت ہے. اج وی اود پہاڑ مدینے اندر موجود ہے تے کمو بیس 11-12 کلومیٹر تے پھیلے ہے, ضلع ناروال دے واسیو 11-12 کلومیٹر تے پھیلے اود پہاڑ نے. جدو میرے پیغمبر دی حدیث دا ایک ٹکڑا سنے ہے, میرے پیغمبر دی حدیث دا ایک بول سنے ہے, پیغمبر دی حدیث دی حجیت نو سمجھیا ہے, پیغمبر دی حدیث دا حیا کیتا ہے, پیغمبر دی حدیث دا احترام کیتا ہے, پیغمبر دی حدیث دی اطاعت کیتی ہے. صحابہ بیان کردے نے او پہاڑ بھی اپنی جگہ تے تھم گیا ہے, او پہاڑ بھی اپنی جگہ تے رک گیا ہے. قتل الانسان ما اکفرا, انسان تو برباد ہو جائے تو پیغمبر دے نال عشق دا دعویٰ بھی کرنا ہے, تو انہ غلامی رسول میں موت بھی قبول ہے, حرمت رسول پر جان بھی قربان ہے, لیکن تیری تنہائی پیغمبر دی حدیث جیسی نہیں, تیری رات پیغمبر دی حدیث جیسی نہیں, تیرا کاروبار پیغمبر دی حدیث جیسا نہیں, تیری نماز جنازہ پیغمبر دی حدیث جیسی نہیں, تیری نماز پیغمبر دی حدیث جیسی نہیں. آئیے لوگو اہل حدیث اس علاقے دے سنجیدہ لوگوں تک جو پیغام دینا چاہتے ہیں, اگر پیغمبر دی عصمت نو پہچان چکے ہو پھر رب دے نال شرک نہیں ہوئے گا, اگر پیغمبر دی حدیث نو پہچان چکے ہو جتھے پیغمبر دی حدیث آ جائے اوتھے اپنے بابے ملنگ درویش مولوی پیش نہ کریا کر, بلکہ پورے جگ نالو ناتا توڑ لیا کر, پیغمبر دی حدیث نال ناتا جوڑ لیا کر. حضرات آئیے میں مسلم چو ایک اور حدیث پاک پڑھنی چاہنا, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم. آواز نہیں آئی, ذرا محبت دے نال درود پاک پڑھو, جناب محمد صلی اللہ علیہ وسلم.
صلی اللہ علیہ وسلم. حضرات روایت بخاری مسلم پاک دے اندر ہے, میرے پیغمبر مدینہ پاک دے اندر میں یہودی بھی آ گئے, عیسائی بھی آ گئے, قریش مکہ بھی آ گئے, مدینے دی اٹ نائٹ بجا کے مدینے والیاں نو ختم کر دیتا جائے گا. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو مشورہ دیتا ہے, اللہ دے پیغمبر مدینے دے باہر گڑا کھود دیو, مدینے دے باہر خندق کھود دیو, دشمن جڑا گڑا کراس کر کے دے مدینے نہیں آئے گا. حضرات میرے نبی دے زیابا مارکیٹاں بند کر کے, دکانہ بند کر کے, گھر بار چھڑ کے, کاروبار چھڑ کے, اور جو میرے جوانوں میرے بزرگوں تسی مسلک اور دین اور اسلام دی خاطر اس قدر کٹن دے موسم اندر بھی تشریف فرما دے, اللہ دی قسمیں تسی دے نبی دے زیابا دے سچے وارث ہو. انہوں نے دکانہ بند کر کے, مارکیٹاں بند کر کے, ہاتھ دے اندر کئیاں پھڑیاں نے, گڑا کھود رہے نے, خندق کھود رہے نے, خندق کھودیاں کھودیاں ایک چٹان آ گئی, نبی دے صحابہ سٹا مار مار کے, ضربہ مار مار کے تھک گئے نے, او چٹان نہیں ٹوٹ رہی, چٹان نہیں ریزا ریزا ہو رہی. حضرت جابر تے ایک ہور صحابی میرے پیغمبر دے کول آئے, آ کے آندے نے اللہ دے نبی جی ایک چٹان آ گئی ہے, او چٹان نہیں پئی ٹوٹ دی. میرے پاک پیغمبر اپنے صحابہ دے نال چلے اور ناروال دے باشیو میں رب دا واسطہ دے کے آنا, میری گا ذرا غور تے کرے آجے, اللہ دے پیغمبر جی دو صحابہ دے نال چلے, اینج نیچے گڑے دے اترے نے, تے پیغمبر دے پیٹ مبارک تو کپڑا اٹھ گیا ہے. صحابہ کہندے نے اسی بھوک دی وجہ تو جے ایک پتھر بنے ہے, تے اللہ دے نبی نے دو پتھر بنے نے. اور غربتاں دی پرواہ نہیں جے کر دے ہو, دین دیاں دعوتاں دین والو, پنڈ پنڈ جا کے میرے یوتھ فورس دے نوجوانوں میرے بزرگوں پروگرام منعقد کران والو, اللہ دی قسم دین دے کم کرو گے, کوئی ایم پی ہے میں نے تواڈے گلاں دے اندر پھلاں دا ہار نہیں پائے گا, لیکن تانوں رحمت دے فرشتے سلام ضرور کر دے جان گے. میرے پیغمبر نیچے اترے, انج شکمیت ہر تو جدو کپڑا اٹھیا, تے پیغمبر نے اپنے پیڑ تے دو پتھر بننے نے, فآخذ المیوالا, تے پیغمبر نے اپنے ہاتھ دے اندر کدھال پکڑی ہے, کئی پکڑی ہے, فضربہو فآدا کسیبا. صحابہ بیان کر دے نے او چٹان, جڑی چٹان ساڈے کو کئی دنوں تو نہیں ٹوٹ دی, پیغمبر نے انج جا کے ایک سٹ ماری ہے, چٹان نے بھی پیغمبر دا حیا کیتا ہے, ریت دا ٹیلا بن گئی ہے, تے ذرے بن بن کے ہوا اندر بکھر گئی ہے. جے چٹانا بھی نبی دا حیا کر دیاں نے, قتل الانسان ما اکفرا, انسان برباد ہو جائے, تیرا دل کیوں سخت ہو گیا ہے, میں کنیاں نبی دیاں حدیثاں پڑھنا تو کیوں نہیں عمل کردا. یاد رکھو لوگو, ساڈا کسے نال کوئی اختلاف نہیں جے, ہاں ہاں میں اپنے اکابرین دی موجودگی اندر پیغام دینا چاہنا, ساڈا تبلیغی جماعت نال کوئی اختلاف, کوئی جھگڑا, کوئی ذاتی لین دین نہیں جے, صرف چھوٹا جہا اختلاف جے, تے نبی دی حدیث دی غیرت دا اختلاف جے. اسی نیا تسی نگر نگر گلی گلی پنڈ پنڈ جا کے تبلیغاں کر دے ہو, اسی تو اڈے سمنہج نو سلام کرنے ہیں, لیکن ایک مشورہ دینے ہیں, جے نگر نگر جا کے تبلیغ کرنی ہے, ہاتھ اندر فضائل اعمال نہ پھڑیا کر, ہاتھ اندر صحیح البخاری پکڑیا کر. تبلیغ کرنی ہے تے بلوغ المرام پکڑیا کر, مشکات المصابی پکڑیا کر. یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. حضرات میں بخاری پاک چوں ایک اور حدیث پاک بیان کرنی چاہنا, میرے اور تواڈے محبوب پیغمبر توجہ میرے ول, انج اپنے ہاتھ دے اندر کھجور دا تنا پکڑ کے مسجد نبوی دے اندر جمعہ پڑھاندے نے, کدی میرے پیغمبر انج ٹیک لگا لیں دے نے, کدی میرے پیغمبر ہاتھ اندر پکڑ لیندے نے. حضرات میرے پیغمبر نو ایک مدینے دی انصاری عورت نے اے منبر تحفے اندر دے دتا, مسجد نبوی اندر جڑا پہلا منبر آیا ہے عورت نے دتا ہے. او ویرے او بیٹی دا بڑا مقام جے, بہن دا بڑا مقام جے, دین دے اندر ماں دا بڑا مقام جے, اپنیاں بچیاں نو دین پڑھاؤ, قرآن پڑھاؤ, حدیث پڑھاؤ, ورنہ جنہاں نے اپنیاں بچیاں نو دین نہیں نہ پڑھایا, اج جو ماں باپ دنیا تو چلے گئے نے, بچیاں ننگے منہ بازاراں چ پھردیاں جے, نیٹ میٹ دا گندا استعمال کر دیاں جے, بے پردہ بازاراں جو پھر دیاں جے, بے دین ہو گئیاں جے, ٹبر برباد ہو گئے, خاندان برباد ہو گئے, تے جنہ پراماں جنہ ماپیاں غربت دے باوجود کدی بچی نو مدرسے چھڈن جا رہے ہیں, کدی لین جا رہے ہیں, غربت دے باوجود جنہ نے دین پڑھایا ہے, آج جو بچی نماز پڑھ دیئے, پردہ کر دیئے, تے نالے آن دیئے ربنا اغفر لی والے والے دیا.
مسجد دے اندر جڑا پہلا ممبر آیا عورت نے دتا ہے. حضرات میرے پیغمبر اج ممبر تے جلوہ افروز ہو گیا, پیغمبر نے کھجور دا تنا انج رکھ دتا ہے, آقا جمعہ پڑھا رہے نے, ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا, من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له. صحابہ بیان کردے نے پیغمبر جمعہ پڑھائی جا رہے نے تے کھجور دا تنا پیغمبر دی جدائی اندر روئی جا رہے ہے, اسی انج رون دی آواز سنیے کہ سو تلے شار جویں دس مہینے دی گب نوٹھنی روندی ہے, اسی انج رون دی آواز سنیے جویں معصوم بچہ روندا ہے. حضرات میرے نبی پاک نے بھی رون دی آواز سنی, اور سیرت النبی سن والے میرے جوانوں میری گل تے ذرا غور تے کرے آ جے, میرے پیغمبر نے بھی کھجور دے تنے دی رون دی آواز سنی ہے. میرے پیغمبر نے یہ نہیں آکھیا میرے ابو بکر نو پکڑ لو, میرے عمر نو پکڑ لو, حالاں ایتھے میرا بیٹا بیٹھا ہوئے نا تے رو پوے, میں کدی بھی اپنی تقریر چھڑ کے اپنا بیٹا نہیں پکڑا گا, میں کہاں گا حاجی صاحب بچے نو ذرا چپ کرا دیو, حافظ صاحب بچے نو ذرا پکڑ لو, کھجور دا تنا رو رہے ہیں. میرے پیغمبر نے یہ نہیں کیا میرے ابو بکر پکڑ لے, میرے عمر پکڑ لے, میرے عثمان پکڑ لے, واہ میں رحمت للعالمین تہاڈی شان تو قربان جاواں. میرے پیغمبر نے اپنا جمعہ بھی چھڈیا ہے, اپنا ممبر بھی چھڈیا ہے, اپنا خطبہ بھی چھڈیا ہے, اللہ دے نبی تھلے اترے نے تے پیغمبر نے کھجور دے تنے نو علم نشرا دے سینے نہ لا لیا ہے. اور اللہ او میرے پیغمبر دا سینہ جدنا کدی حسین چمٹ کے تے میرے پیغمبر دی داڑی نہ کھلیا کر دے. کون اندیل حدیث حضرت حسین دی عظمت نو سلام نہیں کردا, اے جے میں حسین دا منگتا نہیں بندا, حسین دا ماتم نہیں کردا, جے میں حسین دا نام لے کے سبیلا نہیں لگاندا, جے میں سیدنا حسین دا نام لے کے بس مرن دا ماتم نہیں کردا, اے دا اے مطلب نہیں کہ اسی حضرت حسین نال پیار نہیں کردے. حسین ساڈے مسلک دے ماٹو نے, حسین ساڈے ماتھے دا عمر نے, حسین ساڈا ایمان نے. اللہ دی قسم ہے جدو ذکر حسین آ جائے ساڈی مجلس جھوم جاندی ہے, ساڈی محفل اندر نور پیدا ہو جاندا ہے. میرے پیغمبر نے کھجور دے تنے نو اپنے علم نشرا دے او سینے نہ لگایا ہے. جے سینے نہ کدی حسین چمٹ کے پیغمبر نہ کھیلیا کر دے, کدی حسن چمٹ کے پیغمبر نہ کھیلیا کر دے. میرے پیغمبر کھجور دے تنے نو چپ کرا رہے نے. بخاری پاک اندر میں پڑھیا نبی پاک علیہ السلام نے صحابہ بیان کر دے نے, اونی دیر تک پیغمبر نے کھجور دا تنا رکھیا نہیں جنی دیر تک انہیں رونا بند نہیں کیتا. میں کیویں مننا تو اللہ دے نبی نو منیا ہے, ساڈے نبی نے تے کھجور دے تنے نو وی چپ کرایا ہے, تو کدی بڈھے باپ نو چپ نہیں کرایا, تو کدی بڈی ماں نو چپ نہیں کرایا, باپ نو تو کر کے بلانا ہے, بڈی ماں نو گل گل تے بزد کرنا ہے, گل گل تے بڈی ماں نو پریشان کرنا ہے. آئیے لوگوں میں پیغام کی دینا چاہنا, یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا اللہ باذنہ وسراجا منیرا. سنو لوگوں, سنگ دل بندے دا پیغمبر نہ کوئی تعلق نہیں, بے رحم بندے دا پیغمبر نہ کوئی تعلق نہیں, جڑا بڈھے باپ نو رلائے او دا میرے پیغمبر نال کوئی تعلق نہیں. آئیے میں مسلم پاک چو ایک اور حدیث پاک پڑھنی چاہنا, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء علیہ الصلوۃ والسلام ایک سفر تے جا رہے نے, مسلم دے آخری صفحہ تے روایت موجود ہے. چل دیا میرے پیغمبر نے قضاء حاجت دا ارادہ کیتا ہے, میرے پیغمبر نو کوئی پردے والی جگہ نظر نہیں آئی, پنڈ دے کنارے تے پیغمبر نے دو درخت دیکھے نے توجہ میرے وال, تے میرے پاک پیغمبر علیہ السلام چل دے انہاں دوواں درختاں دے کول گئے, تے نبی علیہ السلام نے جا کے حدیث پاک پڑھی ہے. آپ نے فرمایا, اے درختو میں تانوں اللہ دے حکم دے نال کہنا میرے نال چلنا شروع ہو جاؤ. صحابہ بیان کردے نے اللہ دے نبی بھی چل رہے نے, درخت بھی پیغمبر دے نال چل رہے نے. چل دے اللہ دے پیغمبر ایک جگہ تے رک گئے نے, تے سنے نبی نو ویکھ کے دونوں درخت وی رک گئے نے. درخت نبی پاک نو ویکھ کے رک گئے نے, تو کیوں نہیں رکدا, تو پیغمبر تو آگے کیوں بڑھنا ہے, تیری غمی پیغمبر جیسی نہیں, تیری خوشی پیغمبر جیسی نہیں, تیری نماز پیغمبر جیسی نہیں, تیری محبت پیغمبر جیسی نہیں, تیرے ماتم تیرے جلوس پیغمبر جیسے نہیں, نہ پیغمبر تو آگے بڑھیا کر. میرے پیغمبر رک گئے نے, دوویں درخت بھی رک گئے نے, نہ روال دے بس یوں توجہ میرے وال ذرا کرنا. میرے پاک پیغمبر نے حدیث دا تیسرا ٹکڑا پڑھیا تے آپ نے فرمایا, التا اما علیہ بِإذن اللہ, اے دونوں درختوں میں تو انو اللہ دے حکم دے نال کہنا آپس اندر مل جاؤ.
آپس اندر جڑ جاؤ. شابا بیان کردے نے ادھروں پیغمبر نے حدیث پڑھی ہے تے دوویں درخت بھی آپس اندر جڑ گئے نے, دوویں درخت بھی آپس اندر مل گئے نے. میں کیویں مننا کہ تو نبی پاک نو پہچانے تے نبی دا حیا کیتا ہے اور نبی دی حدیث سن کے تے دو درخت بھی آپس اندر مل گئے نے. تو نہیں ملیا, تو وضو کر کے بھی نہیں ملیا, مسیتے وڑ کے بھی نہیں ملیا, صف تے چڑھ کے بھی نہیں ملیا. کنیاں پیغمبر دیاں حدیثاں نے, او غریبو امیرو اپنے پیراں نال پیر ملا لو, امیرو غریبو کالیو گورےو چھوٹےو بڑےو اے فاصلے ختم کر دیو, پیراں نال پیر ملاؤ, اللہ تواڈے دلاں نوں ملائے گا, صفاں نوں سیدھیاں کر لو پیراں نال پیر ملا کے. میرے پیغمبر دیاں درچنوں حدیثاں, لیکن مسجداں دے اندر اودی بغاوت جاری ہے. میں درختاں نے تے پیغمبر دی حدیث تا حیا کیتا ہے, کوتے لال انسان ما اکفرا, انسان برباد ہو جائے تو پیغمبر دے فرمان دا حیا کیوں نہیں کردا, پیغمبر دی حدیث تا حیا کیوں نہیں کردا. آئیے لوگو, ان پروگراماں دا ایک مقصد ہے, ان پروگراماں دا ایک سنجیدہ پیغام ہے. جتھے پیغمبر دی حدیث آ جائے اوتھے پنڈ دا مولوی نہ پیش کریا کر, جتھے پیغمبر دی حدیث آ جائے اوتھے اپنا امام پیر ملنگ درویش بابا پیش نہ کریا کر. بلکہ جو حضرت امام ابو حنیفہ نے فرمایا, اگر کوئی میرا مسئلہ, اگر کوئی میرا فتویٰ پیغمبر دی حدیث دے خلاف آ جائے, میری بات نو دیوار دے نال مارے آ جائے, پیغمبر دی حدیث نو اپنے گلے دی مالا بنایا جائے. آئیے لوگو, اس پیغمبر دا حیا کرو جس پیغمبر دا حیا حضرت آدم تو لے کے عیسیٰ تک تمام انبیاء نے کیتا ہے, زمین و آسمان دے فرشتیاں نے کیتا ہے, ہاں جنات نے کیتا ہے, جس پیغمبر دا حیا پہاڑا نے کیتا ہے, جس پیغمبر دا حیا درختاں نے کیتا ہے. آئیے میں ایک قدم آگے بڑھا, روایت سننے بھی داؤد اندر موجود ہے, میرے پیغمبر دا حیا تے انہاں جانوراں بھی کیتا ہے, اور انسان تو جانوراں نالوں بھی بدتر ہو گئے ہیں. انہاں نے, میرے جانوراں نے میرے پیغمبر دا احترام کیتا ہے, میرے پیغمبر دا مقام سمجھی ہے. تو پیغمبر دا مقام کیوں نہیں سمجھیا؟ اگر پیغمبر دا مقام سمجھیا پھر خیراں وال نسبتا کیوں کرنا ہے؟ اگر تو پیغمبر دا مقام سمجھیا پھر پیغمبر دے مقابلے تے دوسرے تیسرے چوتھے نو پیش کیوں کرنا ہے؟ اگر تو پیغمبر دا مقام سمجھیا پھر کتاب اندر گل کیوں لکھنا ہے کہ حدیث تے ٹھیک ہے لیکن میرے مذہب دے خلاف ہے, حدیث تے ٹھیک ہے لیکن میرے امام دے خلاف ہے, حدیث تے ٹھیک ہے لیکن میری مجبوری ہے, میری فقہ دے خلاف ہے. اگر تو پیغمبر دا مقام سمجھیا پھر حدیث دی تاویل کیوں کرنا ہے؟ اگر پیغمبر دا مقام سمجھیا پھر حدیث نو کیوں ٹھکرانا ہے؟ آؤ لوگو, میرے پیغمبر دا احترام تے جانوراں نے بھی کیتا ہے, روایت سننے بھی داؤد اندر موجود ہے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک اندر جا رہے نے. توجہ کرنا, جو میں دلائل پیش خدمت کرنا چاہنا اور اشارہ تن اپنے مسلک دی صداقت بھی بیان کرنی چاہنا, تربیت بھی کرنی چاہنا, آپ دی عزت عظمت اور مقام بھی بیان کرنا چاہنا. میرے پیغمبر مدینہ پاک اندر چل دے جا رہے نے, چل دے جا رہے نے, چل دیا چل دیا اللہ دے پیغمبر ایک باغ دے اندر داخل ہوئے. حضرات, میرے پیغمبر جدو باغ دے اندر داخل ہوئے تے باغ دے اندر ایک اونٹ ہے, توجہ میرے وال, انج اونٹ نے اکھاں چک کے اللہ دے نبی پاک وال ویکھیا ہے. صحابہ بیان کردے نے اونٹ ویکھی جا رہا ہے, ویکھی جا رہا ہے, اسی حیران ہو گئے. اونٹ نالے پیغمبر دے چہرے دا دیدار کر رہا ہے تے نالے زارو کتار روئی جا رہا ہے, اونٹ بھی زارو کتار روئی جا رہا ہے. تے جدوں میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اونٹ دا رونا ویکھیا, نوجوانو توجہ میرے ول, میرے پیغمبر انج آگے بڑھے. فتح قدم النبی صلی اللہ علیہ وسلم, اللہ دے نبی علیہ السلام انج آگے بڑھے نے. فاما صح زفرا, تے میرے پاک پیغمبر اونٹ دی کن پٹی تے ہاتھ پھیر رہے نے, میرے پاک پیغمبر علیہ السلام اونٹ نوں چپ کرا رہے نے. صحابہ بیان کردے نے اونی دیر تک پیغمبر نے اونٹ دی کن پٹی تو ہاتھ نہیں چکیا جنی دیر تک اونٹ نے رونا بند نہیں کیتا. ساڈے پیغمبر نے تے جانوراں نوں وی چپ کرایا. میں کیویں مننا تو نبی دا شان منیا ہے؟ تو تے بڈھے باپ نوں چپ نہ کرائے, تو تے بڈھی ماں نوں چپ نہ کرائے. اج وی کراں دے اندر اپنی بیوی نوں رنگ دے تانے دینا, قد دے تانے دینا, چہیب دے تانے دینا, غربتاں دے تانے دینا. یاد رکھو اے لوگو, سنگ دل بندے نے نبی پاک نوں نہیں جے پہچانیا, سنگ دل بندے نے پیغمبر دا شان نہیں جے جانیا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے اونٹ نوں بھی چپ کرایا. تو سکیاں پہناں نوں رلانا, تو اپنے ماں باپ نوں رلانا,
بننا ہے. دس تینو اللہ دے پاک پیغمبر نے کی بدلیا, پیغمبر دی سیرت نے کی بدلیا ہے. لوگو مشرک بندے دا نبی پاک نہ کوئی تعلق نہیں, جے نبی دی حدیث آ جائے تے او دے مقابلے تے کوئی دوسرے تیسرے نو پیش کرے او دا پیغمبر دی حدیث نال کوئی تعلق نہیں, جے سنگ دل اور بے رحم بندے دا نبی دی حدیث نال پیغمبر نال کوئی تعلق نہیں, جے حضرات میرے پیغمبر نے پہلے اونٹ نو چپ کرایا ہے, اگلا کم میرے پیغمبر دا. آپ نے فرمایا من رب حاضل جمل, اے میرے سیابا اس اونٹ دا مالک کیڑا ہے. فجا فتم من الانصار, ایک انصاری سیابی آیا ہے آ کے اندر اللہ دے پیغمبر میں اس اونٹ دا مالک ہاں, تے نبی علیہ السلام نے جڑی گل کیتی ہے او نارو وال دے باشیو اردا گرتوانے والو ای تے میں پیغام دینا چاہنا. آپ نے فرمایا اللہ تتقی فی حاضر البہیما قد شکاک الیہ. آپ نے فرمایا او میرے صحابی اس اونٹ دے معاملے اندر اللہ کولوں کیوں نہیں ڈردا, انہیں تیری مینو شکایت لائی ہے, انہیں آخیا اللہ دے نبی سیابی تے تہاڈا ہے لیکن میرے تے ظلم کردا ہے, میرے تے زیادتی کردا ہے, مینو چارہ کٹ دیندا ہے تے میرے کولوں کم زیادہ لیندا ہے. آپ نے فرمایا میرے سیابی اس جانور دے معاملے اندر اللہ پاک دے کولوں ڈر جا, اس جانور دے معاملے اندر اللہ کولوں ڈر جا. آؤ لوگو سیرت نبی سننے والو آج دی کانفرنس دا اے وی پیغام ہے. ٹھیک ہے تیرے بازو اندر طاقت ہے, تیرے بازو اندر قوت ہے, گل گل تے اپنے بڈھے باپ نو سلیل نہ کریا کر. کئیاں گھراں دے اندر بجلی دے بل تو اٹھ کے اپنے بڈھے باپ نو گالا کڈنا, اپنی ماں نو توتو کر کے بلانا. یاد رکھو جس بدبخت نے اپنے بڈھے باپ نو رلایا, جس بدبخت نے اپنی بوڑھی ماں نو رلایا, اور جیڑی بیوی نے کلمے دے نام تے حاصل کیتی ہے انہوں آج تک رنگ تے قد دے تانے دے رہے ہیں, اور رنگ تے قد دے پجاریا جدو تیرا رشتہ لین لئی تیری والدہ تیرا والد تیریاں پینا گئیاں, کیا اس دن قد نظر نہ آیا, کیا اس دن تینو رنگ نظر نہ آیا, اج تو کند تے رنگ دے تانے دے کے کیوں اللہ دے خصب نو دعوت دینا, کیوں اللہ دی لانت نو دعوت دینا. یاد رکھو لوگو جیڑا بندہ سنگ دل بے رحم ہے انہیں میرے پیغمبر نو نہیں پہچانیا, وگرنا خدا دی قسمے جنہ نے میرے پیغمبر نو پہچانے ہیں, جنہ نے میرے پیغمبر دی سیرت نو سمجھے ہیں. ایک کتاب ہے تاریخ ابن اساکر, تاریخ دمشق, عربی زبان اندر 80 جلد اندر کتاب ہے. اے دی اندر ایک میں واقعہ پڑھیا سنانا چاہنا, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی, توجہ کرنا. انہاں دا نام حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ. حضرت ابو درداء موت و حیات دی کشمکش دے اندر میں انج حضرت ابو درداء اپنی چار پائی تے لیٹے نے, تے جدو اپنی چار پائی تے لیٹے نے تے فرمان لگے میرے کول میرا اونٹ لے کے آؤ جڑے اونٹ تے میں سوار ہوندا رہا. حضرات اس اونٹ دا نام دمون لکھیا, دمون اس اونٹ دا نام ہے. حضرت ابو درداء لیٹے نے تے موت آخری سائے, بچیاں نے کہ ابا جان تسی اونٹ تے تے سوار نہیں ہو سکدے, اونٹ نو کدلی بلایا ہے. اور سیرت النبی سننے والو حضرت ابو درداء نے جڑا جواب دیتا, میرا دل کردا میں تواڈے متھے تے لکھدا تواڈے گلے دی مالا فنا دیا. حضرت ابو درداء فرماندے نہیں میرے بیٹا, میں تے سوار ہوندا رہا, اس دمون اونٹ نو میرے کول بلا کے لے کے آؤ. جدوں اونٹ حضرت ابو درداء دے کول آیا ہے انج اکھاں چک کے حضرت ابو درداء اونٹ وال ویکھی جا رہے نے تے اکھاں آنسواں دے نال تر ہو گئیاں, تے عربی دا ایک بول بول دے نے تے حضرت ابو درداء آندے نے دمون اونٹ دا نام لے کے آندے نے دمون میں چار دن تیرے تے سوار ہوندا رہا, یار جے میرے کو میں کوئی تیرے نال کوئی زیادتی کیتی ہے مینوں دنیا تے ہی معاف کر دے, کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر میری شکایت نہ کری. معافیا منگن والے تے جانوراں کولوں معافی منگ ہے, تو بڈھے باپ کو معافی نہیں منگدا, تو سکیاں پہناں نوں پریشان کیتا ہے, تو منافقانہ پلیسیاں دے نال اپنی جماعت نوں پریشان کیتا ہے, اپنی مسجد والیاں نوں پریشان کیتا ہے. یاد رکھو اے لوگو سنگ دل نہ میرے پیغمبر نہ کوئی تعلق نہیں. آپ نے فرمایا اونٹ دے معاملے اندر اللہ دے کولوں ڈر جا, قیامت والے دن پوچھ ہوئے گی. آؤ لوگو جے فرقہ وریت دا بت توڑنا چاہندے ہو, اتفاق کو اتحاد دی لڑی اندر اپنے آپ نو پرونا چاہندے ہو, آئیے ساڈی تحصیلی کانفرنس دا پیغام کیے, کم از کم اونٹ جیسا کردار اپنا لو, کم از کم اونٹ جیسی فکر پیدا کر لو. باغ دے اندر نبی
نبی پاک دے صحابہ بھی موجود نے، باغ دے اندر اللہ دے نبی بھی موجود نے، توجہ میرے وال، اونٹ نے آ کے شکایت کسے صحابی نو نہیں لگائی، اونٹ نے آ کے شکایت اللہ دے نبی نو لگائی ہے، اور ضلع ناروبال دے مسلمانوں نو مدینے دے اونٹ نے پیغام دیتا ہے جتھے رب دا نبی موجود ہوئے اللہ دے نبی نو چھڈ کے شکایت غیراں دے در تے نہیں لے کے جائی دی، آ تو کدی کسے در تے جانا ہے، کدی کسے در تے جانا ہے، مسئلہ عقیدے دا ہوئے گا حل قرآن و سنت چ ہوئے گا، مسئلہ تیری نماز دا ہوئے گا حل قرآن و سنت چ ہوئے گا، مسئلہ تیری روح دا ہوئے گا حل قرآن و سنت چ ہوئے گا، مسئلہ تیری فرو دا ہوئے گا حل قرآن و سنت چ ہوئے گا۔ یاد رکھو لوگو، ساڈا جینا قرآن و سنت ہے، ساڈا مرنا کرا کتاب و سنت ہے، ساڈی امیری قرآن و سنت ہے، ساڈی غریبی قرآن و سنت ہے، ساڈی صبح قرآن و سنت ہے، ساڈی شام قرآن و سنت ہے، ساڈا جینا قرآن و سنت ہے، ساڈا مرنا قرآن و سنت ہے، اے ساڈے مسلک دی دعوت ہے۔ تو نبی پاک دی حدیث چھڈ کے، پیغمبر دی اتباع چھڈ کے کیوں اپنی فقہ دی بات کرنا ہے، کیوں اپنی تقلید دی بات کرنا ہے، کیوں اپنے بابے دی بات کرنا ہے، کیوں اپنے ملنگ دی بات کرنا ہے، جے پیغمبر دا حیا کیتا ہے غیراں تو نسبتاں توڑ دیو، جے پیغمبر نال حیا کیتا ہے پیغمبر دی اتباع دا ہار اپنے گلے اندر پہن لو، اگر پیغمبر دا حیا کیتا ہے تیرا قلم ٹوٹ کیوں نہیں جاندا جدو تو کتاباں دے اندر لکھنا ہے کہ اے صحیح حدیث ساڈے مذہب دے خلاف ہے۔ میں تواڈے کولوں سوال کرنا، او کی مذہب ہوئے گا جڑا پیغمبر دی صحیح حدیث دے خلاف ہوئے گا، او کیا مذہب ہوئے گا جڑا پیغمبر دی سنت دے خلاف ہوئے گا۔ لوگو، پیغمبر دا حیا آدم تو لے کے عیسیٰ تک انبیاء اور رسل نے کیتا ہے، پیغمبر دا حیا زمین و آسمان دے فرشتیاں نے کیتا ہے، جنات نے کیتا ہے، پہاڑاں نے کیتا ہے، جانوراں نے کیتا ہے، درختاں نے کیتا ہے۔ سنی ابی داؤد اندر میں پڑھیا ہے ساڈے پیغمبر دا حیا کیتا ہے تے فضا اندر اڑن والے پرندیاں نے بھی کیتا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء تو جو میرے والے کے سفر دے جا رہے نے آخری باتاں کرنی چاہنا، سنو لوگو، حدیث دا مقام کی ہے، سنت دا مقام کی ہے، پیغمبر دا مقام کی ہے۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، غلامی رسول میں موت بھی قبول ہے، عملی طور دے اندر کنیاں حدیثاں ٹھکرانا ہے، کنیاں حدیثاں دا انکار کرنا ہے، کنیاں حدیثاں دیاں طویلاں کر کے تو کھڈے لین لگا دتیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا حیا فرشتیاں نے کیویں کیتا ہے؟ میرے پیغمبر ایک سفر تے جا رہے نے، چل دیا چل دیا، ایک جگہ تے اللہ دے نبی ٹھہر گئے نے، تے پاک پیغمبر دے صحابہ جو ایک صحابی اٹھے ہے انہاں نے اٹھ کے ایک جگہ تو پرندے دے بچے اٹھائے، اٹھا کر کے مجلس تے محفل دے اندر آ گئے۔ او جدا پرندہ جدے بچے اٹھائے نے، میں حدیث پاک اندر پڑھیا ہے، انج منڈلاندا منڈلاندا چکر لگاندا لگاندا اسی جگہ تے آ گیا جتھے نبی دے صحابی بیٹھے نے، جتھے نبی پاک بیٹھے نے۔ سننے ابی داؤد دے لفظ نے، تورا فرف والا راش رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پرندہ انج آیا ہے، سارے صحابی بھی بیٹھے نے، رب دے نبی بھی بیٹھے نے، میرا دل کردا میں اس پرندے نو سلام کراں، جننے سارے صحابہ چوں اللہ دے نبی نو لب لیا تے پیغمبر دے سر مبارک تے آ کے چکر لگانے شروع کر دتے نے۔ پرندے نے پیغام دیتا ہے، تیرا بیٹا گم ہو جائے، تیری بیٹی گم ہو جائے، تیرا مال گم ہو جائے، درباراں تے جانے والوں، مزاراں تے جانے والوں، خانقاہاں تے جانے والوں، تویز فروش مشرق ملامہ کو جانے والوں، نچومیاں کو جانے والوں، لال رنگ دے تاگے کڑے پہننے والوں، سنو اہل حدیث دا اس گئے گزرے تار اندر کی پیغام ہے، اہل حدیث دی اس گئے گزرے تار اندر دعوت کی ہے، اگر تیرا بیٹا گم جائے، اگر تیری بیٹی گم جائے، نالے تو اپنا مال برباد کرنا، نالے تو اپنا وقت برباد کرنا، نالے تو اپنا ایمان برباد کرنا۔ میں تواڈے کولوں سوال کرنا، پوچھنا، دسو کون کیڑی بیماری ہے، دسو کیڑا غم ایسا ہے، کیڑی بیماری ایسی ہے، کیڑی اداسی ایسی ہے، کیڑی پریشانی ایسی ہے جیڑی پیغمبر تے درود پڑھیا دور نہ ہوندی ہوئے۔ اللہ دیا بندیا، سونے نبی تے درود پڑھیا کر، اللہ تیرے غم دور نہیں کرے گا، اللہ تیرے غماں نوں خوشیاں اندر تبدیل فرما دین گے۔ پرندہ میرے پیغمبر کول چل کے آیا تے انہیں پیغام دتا، بے قراریاں دا علاج ملدا ہے تے امام الانبیاء دے کولوں ملدا ہے۔ حضرات توجہ، آخری باتاں میرے پاک پیغمبر نے
ਤਨ ਨਜ਼ਰ ਚੁੱਕੇ ਵੇਖਿਆ ਪਰਿੰਦਾ ਜਿਹੜਾ ਚੱਕਰ ਲਗਾ ਰਿਹਾ ਹੈ। ਜਦੋਂ ਮੈਂ ਹਦੀਸ ਪੜ੍ਹਨਾ ਨਾ ਨਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਅਮਰੀਕਾ ਦੇ ਸਾਰੇ ਮਾਹਿਰੇ ਨਫਸੀਆਤ, ਯੂਰਪ ਦੇ ਸਾਰੇ ਮਾਹਿਰੇ ਨਫਸੀਆਤ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜੁੱਤੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਕਰਦੇ ਆ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਇੱਕ ਪਰਿੰਦੇ ਦਾ ਦੁੱਖ ਵੀ ਸਮਝਿਆ, ਤੂੰ ਭੈਣ ਦਾ ਦੁੱਖ ਨਾ ਪਹਿਚਾਣ ਸਕੇ, ਤੂੰ ਇਹ ਨਾ ਪਹਿਚਾਣ ਸਣੇ ਬੁੱਢਾ ਬਾਪ ਕਿਉਂ ਰੋਂਦਾ, ਤੈਨੂੰ ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਾ ਤੇਰੀ ਵਡੇਰੀ ਮਾਂ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਹੈ। ਸਾਡੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਪਰਿੰਦਿਆਂ ਦਾ ਦੁੱਖ ਵੀ ਸਮਝਿਆ, ਪਰਿੰਦਿਆਂ ਦੀ ਬੇਕਰਾਰੀ ਨੂੰ ਵੀ ਸਮਝਿਆ। ਇੰਜ ਪੈਗੰਬਰ ਨੇ ਪਰਿੰਦੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸਿਆਬਾ ਇਸ ਪਰਿੰਦੇ ਨੂੰ ਬੇਚੈਨ ਕਿੰਨੇ ਕੀਤਾ ਹੈ? ਇੱਕ ਸਿਆਬੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਫਲਾਂ ਸਿਹਾਬੀ ਨੇ ਇਹਦੇ ਬੱਚੇ ਉਠਾਏ ਨੇ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਸਿਆਬਾ ਇਹਦਾ ਹੱਕ ਵਾਪਸ ਕਰ ਦਿਓ, ਇਹਦੀ ਬੇਕਰਾਰੀ ਖਤਮ ਕਰ ਦਿਓ। ਮੈਂ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਪਰਿੰਦਾ ਵੀ ਬੇਕਰਾਰ ਨਹੀਂ ਨਾ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ। ਉਹ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਆਈਏ ਜੋ ਅਸੀਂ ਪੈਗਾਮ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ, ਸਾਡੇ ਨਬੀ ਨੇ ਤੇ ਪਰਿੰਦਿਆਂ ਦਾ ਹੱਕ ਵੀ ਵਾਪਸ ਕੀਤਾ, ਤੂੰ ਸਕੀਆਂ ਭੈਣਾਂ ਦਾ ਹੱਕ ਮਾਰ ਕੇ ਬੈਠਾ। 15-15 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, 20-20 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, ਪਲਾਟਾਂ ਤੇ ਕਾਬਜ਼ੇ, ਪੈਲੀਆਂ ਤੇ ਕਾਬਜ਼ ਹੈ, ਮਕਾਨਾਂ ਤੇ ਕਾਬਜ਼ ਹੈ, ਕਿਰਾਏ ਖਾ ਰਹੇ ਹੈ, ਪਲਾਟਾਂ ਮਕਾਨਾਂ ਤੇ ਕਾਬਜ਼। 15-15-20-20 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, ਬਾਪ ਤੋਂ ਦੁਨੀਆ, ਬਾਪ ਨੂੰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਿਆ, ਇਹਨੇ ਮਾਲ ਤਕਸੀਮ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹਨੇ ਇਨਸਾਫ ਦੀ ਵੰਡੀ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਸੁਣੋ ਸੀਰਤ ਨਬੀ ਸੁਣਨੇ ਵਾਲੋ, ਮੇਰੀ ਜਮਾਤ ਦੇ ਕਾਇਦੀਨ ਵਕਾਬਰੀਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਹੈ, ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਭੈਣ ਨੂੰ ਵਿਰਾਸਤ ਚੋਂ ਹੱਕ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਡਾਕੂਆਂ ਨਾਲੋਂ ਬੱਤਰ ਹੈ, ਚੋਰਾਂ ਨਾਲੋਂ ਬੱਤਰ ਹੈ, ਡਕੈਟਾਂ ਨਾਲੋਂ ਬੱਤਰ ਹੈ। ਡਾਕੂ ਤੇ ਡਕੈਟੀ ਕਰਦੇ ਨਾਲ ਦੇ ਪਿੰਡ ਜਾ ਕੇ, ਤੂੰ ਰੇਮ ਜੰਮੀ ਮਾਂ ਜੰਮੀ ਭੈਣ ਦਾ ਹੱਕ ਮਾਰ ਕੇ ਬੈਠਾ। ਔਰ ਬੜੇ ਬੜੇ ਮਜ਼ਹਬੀ ਲੋਕ ਬਜ਼ੁਰਗ ਮੈਂ ਦੇਖਿਆ, ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਦਾਲਤ ਜਾ ਕੇ ਸਾਰੀ ਜਾਇਦਾਦ ਵੱਡੇ ਪੁੱਤਰ ਦੇ ਨਾਮ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਤਾਂ ਕਿ ਕੱਲ ਨੂੰ ਕੋਈ ਧੀ ਉੱਠ ਕੇ ਵਿਰਾਸਤ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਨਾ ਕਰੇ। ਓਏ ਲੋਗੋ, ਜੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਪਹਿਚਾਣਿਆ, ਹੱਕ ਵਾਲਿਆਂ ਦੇ ਹੱਕ ਵਾਪਸ ਕਰ ਦਿਓ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੁਕਾਨ ਤੋਂ ਚੋਰੀ ਕਰਦਾ ਮਰ ਗਿਆ, ਮਸਜਿਦ ਦਾ ਚੰਦਾ ਖਾਂਦਾ ਮਰ ਗਿਆ, ਮਦਰਸੇ ਦਾ ਚੰਦਾ ਖਾਂਦਾ ਮਰ ਗਿਆ, ਕਿਸੇ ਦਾ ਪੈਸਾ ਰੁਪਇਆ ਖਾ ਕੇ ਮਰ ਗਿਆ, ਹਦੀਸ ਬੁਖਾਰੀ ਪਾਕ ਅੰਦਰ ਜੇ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅਮਾਲ ਬਰਬਾਦ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਤੇ ਅੱਲਾ ਜਹੰਨਮ ਰਸੀਦ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਆਈਏ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦਾ ਮੁਕਾਮ ਕੀ ਹੈ? ਯਾ ਅਯੂ ਹਨਬੀਓ ਇਨਾ ਅਰਸਲਨਾ ਗਾ ਸ਼ਾਹਿਦਾਂ ਵਾ ਮੁਬਸ਼ਿਰਾਂ ਵਾ ਨਜ਼ੀਰਾ ਵਦਾਈਆਂ ਇਲਲਾਹਿ ਬਿਇਜ਼ਨਿਹਿ ਵਸਿਰਾਜੰ ਮੁਨੀਰਾ। ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਆਏ, ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣਾ ਕੇ ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਨਾ, ਆ ਕੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੂੰ ਕੀ ਆਂਦੇ ਨੇ? ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ, ਸਾਡੇ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਊਂਠ ਸਰਕਸ਼ ਹੋ ਗਿਆ, ਨਜ਼ਰੇ ਬਦ ਲੱਗ ਗਈ ਹੈ, ਕੋਈ ਜਾਦੂ ਦਾ ਅਸਰ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ, ਊਂਠ ਸਾਨੂੰ ਹੱਥ ਨਹੀਂ ਲਾਉਣ ਦਿੰਦਾ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਸਲਾਤੁ ਸਲਾਮ ਆਪਣੇ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਾਲ ਚਲੇ ਗਏ। ਹਜ਼ਰਾਤ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਗਏ, ਬਿਲਕੁਲ ਊਂਠ ਜਿਹੜਾ ਕੁੱਤੇ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਬੌਲੇ ਕੁੱਤੇ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਹਮਲਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਖੜੇ ਨੇ। ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਪਿੱਛੇ ਹਟ ਜਾਓ, ਕਿਤੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਹਮਲਾ ਨਾ ਕਰਦੇ। ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਬਿਨ ਹੰਬਲ ਦੇ ਅੰਦਰ ਸਹੀ ਸਨਦ ਦੇ ਨਾਲ ਰਿਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਜੁਰਤ ਦੇ ਪੈਕਰ ਉੱਥੇ ਸੀਨਾ ਤਾਣ ਕੇ ਖੜੇ ਨੇ, ਇੰਜ ਨਜ਼ਰਾਂ ਚੁੱਕ ਕੇ ਸਰਕਸ਼ ਊਂਠ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਵੱਲ ਵੇਖਿਆ। ਹਦੀਸ ਪਾਕ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ, ਚੱਲਦਾ ਆਇਆ ਚੱਲਦਾ ਆਇਆ, ਖਰਰਾ ਬੈਨਾ ਯਦੈਹਿ ਸਾਜਿਦਾ, ਤੇ ਆ ਕੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਜਦਾ ਰੇਜ਼ ਹੋ ਗਿਆ ਏ। ਊਠ ਵੀ ਨਬੀ ਦੇ ਅੱਗੇ ਸਿਰ ਨਹੀਂ ਚੁੱਕਦਾ, ਤੂੰ ਕਿਉਂ ਬਗਾਵਤਾਂ ਕਰਨਾ, ਤੂੰ ਕਿਉਂ ਮਨਮਾਨੀ ਕਰਨਾ, ਤੂੰ ਕਿਉਂ ਹਦੀਸ ਠੁਕਰਾਨਾ, ਕਿਉਂ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਪਿੰਡ ਦਾ ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਕਿਉਂ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਕਿਉਂ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਸੋਸਾਇਟੀ ਨਹੀਂ ਮੰਨਦੀ? ਇੱਥੇ ਤੇ ਜਾਨਵਰਾਂ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਹਯਾ ਕੀਤਾ। ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਆਖਰੀ ਬੋਲਾਂ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਜਦੋਂ ਊਂਠ ਨੇ ਸਜਦਾ ਕੀਤਾ ਨਾ, ਸਿਹਾਬਾ ਦੇ ਬੰਧਨ ਟੁੱਟ ਗਏ, ਸਿਹਾਬਾ ਦਾ ਸਬਰ ਜਿਹੜਾ ਪਮਾਲ ਹੋ ਗਿਆ। ਕਹਿੰਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ, ਬਸ ਕਰੋ, ਅੱਜ ਸਾਨੂੰ ਡੱਕਿਆ ਜੇ ਨਾ, ਤੁਹਾਨੂੰ ਜਾਨਵਰ ਵੀ ਸਜਦੇ ਕਰਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅੱਜ ਸਾਨੂੰ ਵੀ ਰੀਝ ਲਾ ਲੈਣ ਦਿਓ, ਅਸੀਂ ਵੀ ਤੁਹਾਡੀ ਨਬੂਵਤ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰੀਏ, ਅਸੀਂ ਵੀ ਤੁਹਾਡੀ ਰਸਾਲਤ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰੀਏ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸਾਨੂੰ ਚਾਹ ਪੂਰਾ ਕਰ ਲੈਣ ਦਿਓ, ਅਸੀਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸਜਦਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ। ਲੇਕਿਨ ਜ਼ਿਲ੍ਹਾ ਨਾਰੋਵਾਲ ਦੇ ਵਾਸੀਓ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਿਹੜੀ ਉੱਥੇ ਗੱਲ ਕਹੀ ਹੈ, ਦਿਲ ਕਰਦਾ ਤੁਹਾਡੇ ਮੱਥੇ ਤੇ ਲਿਖਦਾ, ਇਹ ਹੀ ਮੇਰੇ ਮਸਲਕ ਦਾ ਮਾਟੋ ਜੇ, ਇਹ ਹੀ ਮੇਰੀ ਯੂਥ ਫੋਰਸ ਦਾ ਪੈਗਾਮ ਜੇ, ਇਹ ਹੀ ਮਰਗੀ ਮਰਕਜ਼ੀ ਜਮਈਅਤ ਦਾ ਪੈਗਾਮ ਜੇ। ਨਬੀ ਕੁਲ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਲਾ ਯਸ ਲੋਹੋਲੇ ਬਾਸ਼ਾਰਿਨ ਅਈ ਯਸ ਜੋਦਾਲੇ ਬਾਸ਼ਾਰਿਨ। ਔਰ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ, ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਜ਼ਬਤ ਜ਼ਬਤ ਟੁੱਟ ਗਏ, ਬੰਧਨ ਟੁੱਟ ਗਏ, ਸਾਡਾ ਸਬਰ ਜਵਾਬ ਦੇ ਗਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਸੀਂ ਸਜਦਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ। ਨਾ ਨਾ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰੇ, ਕਿਸੇ ਉਮਤੀ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨਬੀ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰੇ, ਸਜਦਾ ਜੇ ਹੱਕ ਏ ਤੇ ਇਕੱਲੇ ਅੱਲਾ ਦਾ ਹੱਕ ਏ।
ਕਿਵੇਂ ਮੰਨਾ ਤੂੰ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਤੂੰ ਪਹਿਚਾਣਿਆ? ਹਜਰਾਂ ਨੂੰ ਸਜਦੇ, ਕਬਰਾਂ ਨੂੰ ਸਜਦੇ, ਲੀਰਾਂ ਨੂੰ ਸਜਦੇ, ਫਕੀਰਾਂ ਨੂੰ ਸਜਦੇ, ਬਾਬਿਆਂ ਨੂੰ ਸਜਦੇ, ਜਿੱਥੇ ਜਗ੍ਹਾ ਲੱਭਦੀ ਹੈ ਉੱਥੇ ਸਜਦੇ ਨਾ ਮੇਰੇ ਵੀਰ ਜੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪਹਿਚਾਣੇ ਹੈ ਫਿਰ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਤੋਬਾ ਕਰ ਲੈ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਨਾਲ। ਤਿੰਨ ਬਾਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਜਾਂਦਾ ਉਹ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦਾ, ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਜਾਂਦਾ ਉਹ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਤੇ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਕਿਸੇ ਦੂਸਰੇ ਨੂੰ ਪੇਸ਼ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਪਛਾਣ ਜਾਂਦਾ ਜੇ ਨਾ ਉਹ ਢਿੱਡੋਂ ਪਲੀਤ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦਾ, ਉਹ ਮੁਨਾਫਕ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦਾ, ਉਹ ਸੰਗ ਦਿਲ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦਾ, ਬਲਕਿ ਉਹ ਦਿਲ ਦਾ ਨਰਮ ਹੋਇਆ ਕਰਦਾ, ਉਹ ਮਾਸੂਮ ਚਿਹਰਿਆਂ ਦੀਆਂ ਮੁਸਕਰਾਹਟਾਂ ਨਹੀਂ ਛੀਨਦਾ। ਚੰਦ ਦਿਨ ਪਹਿਲੇ ਇੱਕ ਬੱਚੀ ਦਾ ਫੋਨ ਆਇਆ, ਉਹ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੀ ਹੈ? ਆਂਦੀ ਹੈ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਅੱਬੂ ਤੁਹਾਡੇ ਪਿੱਛੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਾੜੀ ਵੀ ਰੱਖੀ ਹੈ, ਜੁਮਾ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਪਰ ਘਰ ਆ ਕੇ ਏਡੀ ਏਡੀ ਗੰਦੀ ਗਾਲ ਕੱਢਦੇ ਨੇ, ਸਾਡਾ ਅੱਠ ਅੱਠ ਦਿਨ ਰੋਟੀ ਖਾਣ ਨੂੰ ਦਿਲ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਯਾਦ ਰੱਖੋ ਇਹ ਲੋਕੋ, ਜਿੰਨੇ ਮਾਸੂਮ ਚਿਹਰਿਆਂ ਦੀਆਂ ਮੁਸਕਰਾਹਟਾਂ ਛੀਨ ਲਈਆਂ, ਉਹ ਤੇਰੀ ਮਾਂ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਇੱਕ ਮੁਸਕਰਾਹਟ ਦੀ ਮੁੰਤਜ਼ਰ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਉਸ ਬੁੱਢੇ ਬਾਪ ਨੂੰ ਦੁਖੀ ਕੀਤਾ ਹੀ ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਚਾਲ ਦੇਖ ਕੇ ਉਹਦੀਆਂ ਥਕਾਵਟਾਂ ਉਤਰ ਜਾਣ, ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੇਖ ਕੇ ਜਿਹਦੀਆਂ ਥਕਾਵਟਾਂ ਉਤਰ ਜਾਣ। ਆਓ ਲੋਗੋ, ਅਗਰ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਪਹਿਚਾਣਿਆ ਫਿਰ ਅਕੀਦਾ ਤੌਹੀਦ ਦੀ ਗੈਰਤ ਪੈਦਾ ਕਰੋ, ਫਿਰ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਦੀ ਗੈਰਤ ਪੈਦਾ ਕਰੋ, ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਰਮੀ ਪੈਦਾ ਕਰੋ। ਇਹੀ ਮਸਲਕ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ, ਇਹੀ ਮੇਰੀ ਯੂਥਫੋਰਸ ਔਰ ਮਰਕਜ਼ੀ ਦਾ ਪੈਗਾਮ ਹੈ। اللہ دے حضور دعائے جو سنے سنائے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔